السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ٹھاک، خیر خیریت؟ میں تہاݙا میزبان مجید اختر، تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل بلوچ بھرا۔ یار میں، اساں کجھ عرصہ پہلے کہیں ویڈیو چاڑھی ہئی کہ بھئی اگر کہیں بندے کوں کوئی مسئلہ مسائل ہووے تے او ساݙے نال رابطہ کر سڳدے۔ تے میں ہݨ اڄ فجر ٻیٹھا میں تھی آئی تھی اپݨی دکان دے اتوں، اے ساݙے بودو دے لشاری برادری دے کجھ لوگ آئے تھی میݙے کولوں دکان تے۔ او اپݨا ہک شکایت یا او اپݨا مسئلہ گھن کنے آئن کہ بھئی ساکوں جیڑھا نا نئیں یا اے لاڑھی اے ٻہوں بلا ڈسٹرب کریندی پئی اے، آؤ تے آ کنے ساݙی ڳالھ سݨو۔ تے ڄلدے ہیں مارکا انہیں دی ڄل ڳالھ سݨدے ہیں، انہیں نال حال احوال کریندے ہیں، اڄ دا ولاگ اتھائیں ڄل بݨیندے ہیں۔ ٹھیک ہے، السلام علیکم۔ او مارکا ایں ٹائم اے ہݨ میں انہیں لوگیں دے کولوں آیا کھڑاں۔ ٹھیک ہے، اے سامݨے اگر تہاکوں ݙکھاؤں، اے ہی وے جیڑھی بلڈنگ، اے ایشا، اے ہی وے ساݙی بودو دا جنازہ گاہ۔ ٹھیک ہے، اے جیڑھی بلڈنگ ہے وے، اے ہی وے ساݙا عید گاہ۔ ٹھیک ہے، بودو دی عید گاہ ہی وے، اے ہی وے اوندے نال اے جنازہ گاہ۔ اے جیڑھا اے تل اے، پاݨی اے، اے وہندا پئے وے۔ ٹھیک ہے، اے کہیں ٹائم ہی اگر اے پاݨی زیادہ تھیا، اے اتھاں آ کنے ٻہوں وݙا نقصان کر سڳدے۔ تے نال جیڑھے ڈائریکٹ متاثر تھیوݨ والے گھر ہن، او اے ہن۔ اے ݙیہدے پئے ہو، اے ہی وے اتھوں دی اے حالت۔ اے لوگ کھڑن شودے اپݨی مدد آپ دے تحت ایہو ٹریکٹر لیندے۔ ہݨ ٹریکٹر ڈیزل ٻہوں بلا مہانگا ہے، 22، 2300 روپے گھنٹہ اتھاں لڳدا پئے۔ ٹھیک ہے، اے ہی وے اتھوں دی پوزیشن۔ غریب لوگ ہن شودے، اے ݙیکھو انہیں دے کچے گھر ہن، او پہلے کنے ڈھہہ ڳئن۔ ٹھیک ہے، اے ولا اے شودے جیڑھا انہیں کنے تھوڑا ٻہوں تھیندے، اے اپݨا لڳے تے پئن، لیکن اے ہے کہ انہیں لوگیں دا اے ہک مطالبہ ہے حکومت کنے یا جیڑھے وی اپݨا ہن مخیر حضرات، او اے آہدن کہ بھئی ساکوں اتھاں جیڑھا نا سئیں کوئی پرماننٹ کوئی اتھاں کسے کوں بند ٻدھ ݙیو، کوئی ڈیم دی کار یا کوئی ایں طرح دا جیکوں ٹھوکر آہدن۔ اے آہدن کوئی ساکوں ٹھوکر شوکر ٻدھ ݙیو تاکہ پاݨی جو آوے، اے ساݙا اے جیڑھی نکاسی او آرام نال تھی ونڄے تے ساݙے گھراں دا نقصان نہ تھیوے۔ اے ہی اتھوں دی پوزیشن۔ اے ہن سئیں، اے جیڑھے گھر شر تہاکوں ݙکھائے سے، اے ہی اتھوں دی لشاری برادری۔ ٹھیک ہے، تے اوندے وچ ساݙے بودو دے ٻہوں شریف آدمی ہن، تے ہر جاہ تے فلاحی کمیں دے وچ اڳوں ہوندن۔ حق نواز ممبر، آؤ انہیں نال تھوڑی ڳالھ کرویندے ہیں۔ السلام علیکم چچا۔ وعلیکم السلام۔ ہاں چچا، حال ݙیو، کتنا خرچہ کر ڳئے ہو یا کتنا اڳوں تھیوݨے تہاݙا ایشا اگر پوزیشن تاں؟ 14600 دا اڳے کم کرائے۔ جی ہاں۔ تے 9000 دا اے ڳٹا ہݨ ٻدھوائے سے، اے باقی اساں ڈھارے ڈھینگا رہندے پئے ہیں، ترے ڳٹے اساں ٻدھدے رہندے۔ ٹھیک ہے۔ اے ہݨ ترے ڳٹے پتہ نہیں ہݨ کتنا لڳدے، 9000 دا ٹریکٹر کم کر ڳئے، اوندا تیل مک ڳئے، او تیل پواݨ ڳیا ودے۔ ٹھیک ہے۔ تے مہربانی تھئی ونڄے ساکوں اتھاں جیڑھے اے جو ٹھوکر لا ݙتی ونڄے یا کوئی کندھ نمونہ ایجھاں ہوئے، ساݙے گھر ڈھاندے ونڄن سارے، کچے کوٹھے ہن، اساں غریب لوک ہیں، اساں کݙے ونڄوں؟ صحیح۔ امداد تھئی ونڄے، مہربانی تھیوے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اے وے سئیں اپݨا حق نواز ساݙا اے ممبر ہے جیڑھا، اے اپݨا جیڑھا ݙکھڑا ہا، روندا پیا ہا۔ ٹھیک ہے، اے یار جتنے وی مخیر حضرات ہن نا، ٹھیک ہے، بودو دے لوگ ٻہوں اچھے ہن، امداد کریندے پئن، ایݙے اوݙے قابل تحسین ہن، قابل ذکر ہن، لیکن یار جیڑھے مقامی لوگ ہن نا، انہیں دا ذکر وی ٻہوں سارا ضروری ہے، اتے انہیں the help we کیتی ونڄے کہیں نہ کہیں مد اچ۔ اے انہیں دا گھراں دا نقصان ہے۔ اے شودے ݙیکھو، اے ریت، خالی ریت، اے ریت دے شودے ہک دفعہ دی میں کاکا جیڑھے ڳٹے شٹے ہن اپݨے ٻٹ کھڑے ہن، ولا وی جیڑھلے لاڑھی آندی ہے نا، او ایکوں وت چائی ویندی رہندی ہے۔ ٹھیک ہے، ہݨ ݙینہہ ہے، رات ہے، شودے لوگ اتھیں کھڑے رہندن، جاڳدے کھڑے رہندن، ݙیہدے کھڑے رہندن۔ ٹھیک ہے، اے ہی وے ݙیکھو سئیں، اے جیڑھی آندی ہے نا، ایݙے ݙے چر لہا ویندی ہے۔ اے ڳٹا اے شودے ٻٹ کھڑے ہن، او لاڑھی جو آندی ہے، او وت اے ایں ڳٹے کوں، ایکوں، اے سارے کوں چائی ویندی ہے، اے ول اے اتھاں پہنچ ویندی رہندی ہے۔ اتھاں اے ہی وے، ایویں اڳوں سارے دی ساری جیڑھی ایں پاسے آلی آبادی ہے نا، انہاں ساریاں کوں خطرہ ہے۔ ٹھیک ہے، اے ݙیکھو، اے اڳوں والے اے سارے پکے گھر کھڑے وے تھئے، اے پوزیشن ہی وے، اے کوئی ایݙی دور کونی، ایݙے نال ساری دی ساری آبادی ہے۔ اے ݙیہدے پئے، آبادی دے ہک قسم دا آکھوں کہ اے جیڑھی اے لاڑھی ہے بالکل ایویں وچوں گزردی پئی ہے۔ ٹھیک ہے، اے ہی وے اتھوں دی صورت حال۔ اے ہی وے سئیں۔ ہݨ جیڑھے ویلے لاڑھی آندی ہے نا موقع دے اتوں، ٹھیک ہے، اے شودے او پراݨا جیڑھا ہک طریقہ ہوندا ہا ݙاݙے بابیاں والا، اے شودے اڄ وی اوہو طریقہ نپی پئے وے تھئے۔ اے ݙیکھو، اے قلعہ پوری پئے رہندن۔ اے قلعہ ہے، اے ہیٹھوں جیڑھے رسے ویندے پئے وے۔ اے اڳوں ہوندے وے اتھاں ڳٹوں، سارے دے سارے ڳٹوں شودے سٹیندن تاکہ پاݨی دے کوئی نہ کوئی انہیں دے ایں کنے ٹلیا رہ ونڄے۔ 1100 دا اڄ نویں رسے گھنے۔ اے ہی وے سئیں، اے ہݨ ݙسیندا پئے حق نواز کہ 1100 روپے دا اے والا ٻیا گھن ہے سئیں۔ رسا، اڳوں اے ڈھینگر، ڈھارے، ڳٹوں، اے چیزاں سٹیندن تاکہ پاݨی ہے جیڑھا او تھوڑا جیہا نکتھا رہ ونڄے۔ اے ہی وے۔ ہݨ جیڑھے ایݙے ایݙے چارے لہائی کھڑی ہے اتھاں، ہݨ ایں کنے اڳوں گھر دا فاصلہ ݙیکھو، اے ہی وے۔ اے چارپائے تھیا، اتنے دی مطلب لاڑی ہے۔ اے اڳوں اے گھر ہی وے۔ بس میں نے کہا اللہ پاک خیر کرے۔ اے یار سارے اعلیٰ حکام کنے ریکویسٹ ہے یا بودو دے جتنے وی مخیر حضرات ہن یار، انہیں دی کوئی داد رسائی کرو، انہیں دی کوئی حوصلہ افزائی واسطے لازمی اڳتے آؤ۔ ٹھیک ہے، السلام علیکم۔